مریندا پئے، جے دل وچ بغض لݙیندا ہے، ول متھا کیوں روز رڳڑیندا پئے۔ کیا بات۔ ذرا سورۃ کہف کوں پڑھ تاں سہی، ایہو صاف قرآن ݙسیندا پئے۔ جیڑھا لڑ لڳے انہاں اللہ والیاں دے، اوہو کتا جنت ویندا پئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیڑھا لڑ لڳے انہاں اللہ والیاں دے، اوہو کتا جنت ویندا پئے۔ خان پور دربار ویندے رہسوں تے ہیں در دے سر ٹٹیندے رہسوں۔ بے شک۔ حسنی دھرتی دی پٹھ کے پٹھا ولا ݙے، حسنی جیہے تیر جلیندے رہسوں۔ بے شک۔ انہاں دا کل پرسوں عرس تھیا تے ساکوں دعا وی ہیں در توں ملی ہے۔ بے شک۔ میں خان پور دربار تے کہیں کہیں ویلے ونڄ ٻہناں۔ ہن رونقاں بہاراں ہر پاسے، میں تر تر دیداں لا ٻہناں۔ کیا بات۔ ہیں در توں حسنی مل سکھ پوے۔ سبحان اللہ۔ جیڑھے دربار اتے، سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات۔ خان پور دربار اتے میں کہیں کہیں ویلے ونڄ ٻہناں، ہن رونقاں بہاراں ہر پاسے، میں تر تر دیداں لا ٻہناں۔ ہجر فراق دے درداں دی میں بکھ تے چادر پا ٻہناں۔ حسنی ایں در توں مل سکھ پوے، کئی ہفتے بعد میں آ ٻہناں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ صلی اللہ علیک کیا بات ہے۔ یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ اذان ہے سب خالق دا۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او اذان ہے سب او خالق دا، اذان کوں کنڈ نہ کیتی کر۔ بے شک۔ جھک ویسے رب راضی تھی پوسی، رحمان کوں کنڈ نہ کیتی کر۔ او معراج نماز مومن دی، مومن دی، سݨ فرمان کوں کنڈ نہ کیتی کر۔ کیتی کر۔ پاک حسین دا عامر دل ݙکھدے، قرآن کوں کنڈ نہ کیتی کر۔ حق تے رب اکبر دے، او پیش تھیوں عرض جنازہ نال کھڑے، اساں لاوارث سݙویجے نہ، خلد جنازہ نال کھڑے۔ اساں کلمہ پڑھیا، اساں دل ݙٹھیا، کعبے دا کعبہ نال کھڑے۔ جݙاں عملے دا میدان تھیوے، او حسنین دا ناں نال کھڑے۔ خدا فرمایا محبوبا، خدا فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ خدا فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ عرش۔ بحرین دا موتی ہے، ایندا زمین اسمان تے درجہ ہے۔ او اے پتر خدا دے شیر دا ہے، ایندا ہر میدان تے چرچا ہے۔ اے سانول واحد قاری ہے، جیندا نوک سنان تے چرچا ہے۔ سبحان۔ یا رسول اللہ، پڑھیے وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان۔ اڄ نی تھیندا، کل نی تھیندا، تے بن کملی دے کڄ نی تھیندا۔ جو اڄ نی تھیندا، کل نی تھیندا، تے بن کملی دے کڄ نی تھیندا۔ جے دل وچ بغض نبی دا ہووے، ول چکر لڳدن، حج نی تھیندا۔ جے دل وچ بغض نبی دا ہووے، ول چکر لڳدن، حج نی تھیندا۔ نبی نبی دیاں آوازاں نی تھیندیاں، تے منکر دے گھر نیازاں نی تھیندیاں۔ ساقی دنی تے ݙاڑھی ہووے، بے ادباں دے پچھوں نمازاں نی تھیندیاں۔ میں کیا آکھاں ایں مسیت دے ملاں کوں۔ ٻیٹھے وے سݨا، عقیدہ پڑھدا کھڑاں، اگر عقیدہ ہوسی تے سارا کم سدھا تھیسی۔ اگر عقیدہ کوئی نہیں تے ول ساݙا اے نمازاں، ساݙا اے قرآن، ساݙا عبادتاں، صدقہ خیرات، ایندا کوئی فائدہ کوئی۔ اگر محبت ہوسی تے سوہݨے پاک نبی نال ہوسی۔ بے شک، بے شک۔ میں کیا آکھاں ایں مسیت دے ملاں کوں، کیوں جندرے اپݨے آپ مریندا پے۔ ہاں، میں کیا آکھاں ایں مسیت دے ملاں کوں، کیوں جندرے اپݨے آپ مریندا پے۔ جے دل وچ بغض نبی دا ہے، ول کیوں متھا روز رگڑیندا پے۔ ذرا سورۃ کہف کوں پڑھ تاں سہی، ایہو صاف قرآن ݙسیندا پے۔ جیڑھا لڑ لڳیا انہاں اللہ والیاں دے، اوہو کتا جنت ویندا پے۔ رہے سایہ سب تے پیو ماء دا۔ ٻیٹھے وے سݨا۔ رہے سب تے سایہ او پیو ماء دا، ایہو منگدا روز دعا اے۔ پلے ہر کوئی پیو ماء دی چھاں تلے، لڳے تتی نہ یار ہوا اے۔ او پیو ماء آسرا ہوندے پتراں دا، نہ تھیون ہک منٹ جدا اے۔ شہزاد جݙاں پیو ماء چھوڑ ونڄے، ویندی قسمت رخ بدلا اے۔ ہک رباعی اہل بیت دی شان تے میݙی حاضری مکمل۔ اچا نظر سبحان اللہ۔ یا رسول اللہ۔ واہ، واہ، واہ۔ پڑھیے وسلم علیک یا حبیب اللہ۔ تیݙا کیا بݨسی۔ کیا بات ہے۔ ہاں، توں سوچ تاں سہی۔ تیرے جناب حافظ محمد علی صاحب۔